ميس أمنية، حمزة، السلام عليكم وأحمد ورحمة الله الشامي. وبركاته. السلام وعليكم عليكم. السلام. هو اللي بنقابل بعض بنقول هلو هلو، what does it mean؟ يعني ايه هلو؟ ده احنا كده هلو. بنقول ازيك او مرحبا. Yes, say hello. Hello, hello everyone. Hello, Miss هلو. Najwa. Hello, هلو. everyone. Say hello, Miss هلو. Najwa. Hello, everyone. هلو. هلو. Hello. هلو. Yes. طيب بعد ما نقول hello لسه بتعرف عليك، فعايزة أعرف اسمك. هقول لك what's your name. هقول لك ايه؟ What's your What's name؟ your name? What's What's your your name؟ name? Your name. يعني اسم ايه؟ Yes, I can say I am، وأقول النيم بتاعي، or I can say my name Teacher. is وأقول النيم بتاعي. Okay. Teacher. طيب again hello how are you حمزة؟ Hello. Hello. Yes, I hear Teacher. you. What؟ هي دي الحتة فرنسي ولا انجليزي؟ انا مش فاهم. حصة ايه؟ English. ومريكا هي دي حصة ايه؟ Phonics English. ماشي. Okay everyone. Yes. Again، يبقى أول ما بتشوف حاجة من صوتك بيقطع. I cannot. I no. Okay, wait 1 minute. Okay, يلا نسمع السونج آخر مرة. بتقول إيه بقى؟ Hello, hello, what's your name? Hello, hello, what's your name? My name is Nafa. كل واحد بقى يقول النيم بتاعه. ها؟ My name is My Hamza. name. Hello. Hello. What's your name? Hello. My name is Masa. My name is Zrin. My name is Hamza. My name is Okay. Ahmed. Jana. My name is Sam. My name is Jenna. Super, Jenna. Hello. Hello. What's your name? Hello. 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 What's your What's name? your name? Hello. What's your name? Okay. Nice to meet you. يعني ايه بقى nice to meet you؟ يعني انا مبسوطة اني شفتك. تقولي لي nice to meet you too. يعني انا كمان مبسوطة اني شفتك يا ميس. Okay؟ يبقى احنا خدنا four words. Hello يعني مرحبا، What's your name يعني اسمك ايه، الانسر بتاعها ايه بقى؟ My name is واقول النيم، or I am واقول النيم. اوكي بعد كده بنقول ايه؟ Nice to meet you. Nice to meet you يعني مبسوط اني شفتك. اوكي let's start. النهارده احنا هناخد phonics. Phonics هناخد the alphabet. Who can tell me what are the alphabet؟ ايه هي الالفابيت دي؟ What does it mean؟ Do you know? What does it mean the حروف alphabet؟ الانجليزي A B C D F G. That's very good. A, B, C. The alphabet, yes, means the English letters. ال English letters عندنا اللي هم A, B, C، وعندنا السونج بتاعتها بتاعت A, B, C, D, السلام E, عليكم يا مس. F, G. ألو، وعليكم السلام ورحمة الله وبركاته. أخبارك يا أيوة حبيبتي؟ سامع حضرتك، اتفضلي. هو ده تبع أي صف؟ الحمد لله بخير. ده فونيكس، السلام عليكم ورحمة الله وبركاته. انجليش فونيكس. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم مهندسة، عاملة ايه؟ وعليكم الحمد لله. السلام. ازيك يا قلبي، عاملة اخبارك؟ كويس والله الحمد لله. دي حصة فونكس تأسيس للي عنده مشكلة في الريدنج للمرحلة الابتدائية. تمام. يعني لأي مرحلة، يعني لهمسة المرحلة أنوشة الابتدائية. كده يعني؟ بإذن الله. تمام يا حبيبي.
مي شكرا. اوكي عشان تعرف تقرا انجليزي. اوكي كنا بنقول ايه؟ احنا ناخد النهارده حاجه اسمها the alphabet اللي هي الانجلش letters. Who can tell me how many letters of the alphabet؟ مين شطور عارف how many letters؟ عندنا كام letter في الالفابت؟ Do you know? 28. No one? 24. No. 26. We have 26 letters. 26. Yeah? 26 يعني 26 حرف. طيب. Who can tell me the song? ABC song. مين شطور حافظ the song وهيقول لنا ال ABC song. أنا مس. If you want to No, stop talking. Say me. Raise your hand like this and say me. Yes, very good. Yes, can you start? Okay, start. بسم okay, الله. wait. Ahmed Shami. Ahmed? Yes? A, B, C, D, E, F, G. H, I, J, K, L, M, N, O, P, U, R, S, T, U, V, W, X, Y, Z. Thank you. Who else? Ms. Hamza. Phonics, English phonics. H I J K L M N O Q R S. Hamza finished. I tell you. Yes. Continue, Hamza. يعني إيه؟ Please stop talking after Hamza finished. I tell you. Okay. U R S T U V W X Y and Z. Yes, clap your hands for Hamza. Clap your hands. يعني كلنا نسقف له. Together, clap your hands for Hamza. Thank you, Hamza. Okay. طيب دول ال letters اللي احنا بنقولهم دول ال letters يعني الحروف. يعني ايه letter؟ يعني حرف. Letter يعني حرف واحد بس. Letters يعني الحروف كلها. ال 26 letter. طيب let's see. عايزين نشوف دلوقتي ال letters كلها مع بعض. ونعرف الساوند، يعني نعرف انتوا عارفين الساوند بقى ولا لا. اوكي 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 يس. ويت 1 مينيت. مين ده صف كام؟ فونكس يا قلبي. فونكس انجلش كل المراحل. صف كام؟ اسمه فونكس. اوكي عربي فونكس مسائي ولا صباحي؟ اوكي ستوب توكينج. كل اللي بيسال عايز يعرف السيشن دي ايه؟ دي سيشن فونكس. يعني ايه فونكس؟ يعني بنتعلم صوتيات الحروف علشان نعرف نقرا الانجليش ونعرف نتكلمه كويس. اوكي مسائي صباحي. ده مسائي ولا صباحي؟ احنا دلوقتي مسائي ولا صباحي؟ هو السيشن بيبقى الساعه 12 يا جماعه. طيب المسائي الساعه كام؟ لا ليش مسائي يا حسناء. اوكي فينيشت خلاص كلنا خلصنا. ستوب توكينج بقى عشان نبتدي الليسن بتاعنا النهارده. اوكي these are the alphabet. دول الالفابيت كلهم ال 26 letters. اوكي دلوقتي I'll ask you who can tell me what letter is that. Stop talking. What is the sound? Yes, very good. This is A. What is the sound? Yes. This is capital A and small A. يبقى each letter عندنا كل حرف عنده capital وعنده small. يعني عنده two forms. عنده شكلين. Capital و small. Okay?
يبقى اوكي اول حاجه لازم النهارده يس اول حاجه لازم اعرفها ان اتش ليدر هاز ا نيم اند هاز ا ساوند. كل ليدر عنده نيم يعني الاسم بتاعه يس وعنده ساوند. الساوند بتاعه مهم جدا. اوكي مين اللي بيتكلم بقى؟ كل ال عايزين نقفل الصوت بقى عليهم. انا مش عايزة بس الاصوات اللي هي بتتكلم. Listen to me. At first listen and then you can speak. Each letter has a name and has a sound. يعني ايه الكلام ده؟ كل حرف عندي في الانجليش ليتر عنده نيم، عنده اسم زي ما انت عندك نيم، وعنده ساوند يعني عنده صوت بيتكلم بيه. What letter is this? The first letter of the alphabet. What is the first letter of the alphabet? It's the letter A. أول letter عندي في الألفابيت هو letter A اللي ببتدي بيه السونج بتاعت الـ ABC. طيب أوكي؟ اوكي ستوب توكينج ماشي. عايزين نعرف ان اتش ليدر عنده تو فورمز، عنده شكلين كابيتال اند سمول، وعنده ايه كمان؟ عنده نيم اسم وعنده ساوند. ومهم جدا ان انا اركز على الساوند كولر. وعليكم السلام ورحمه الله وبركاته. اوكي كومون يس. السلام يبقى عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته جميعا. listen to me كلنا نسمع، اللي جاي متاخر يسمع عشان يفهم السيشن. يبقى احنا بنقول what is the first letter of the alphabet. اول letter في الالفابيت هو letter A. A has a name اللي هو اسمه A and has a sound وعنده كمان sound. what is the sound? A A A. وكل sound معانا هناخده بيبقى معاه action. action يعني حركة مرتبطة بالساوند بتاعه. اوكي بنحفظ النيم، بنحفظ الساوند، بنعرف الشكلين بتوع الليدر الكابيتال والسمول. وهناخد سام ووردز، هناخد اربع كلمات على كل ليدر هناخدها عليه هتذكرنا يعني بيه. اوكي يبقى what is the first letter of the alphabet everyone? what is the first letter of the alphabet? who can tell me? who know what is the first letter? what is the first letter of the alphabet? ايه هو الحرف الاول؟ ايه انا عايزه النيم. add a sound. add a sound. يبقى what is the first letter of the alphabet letter A. لما اسالك واقول لك what is the sound ايه بقى الصوت بتاعه؟ yes what is the sound ايه هو الساوند بتاع ال A؟ اوكي who can tell me what is this? Okay, the teacher. Yes. B. Yes. B. The next letter. What is the next letter? B. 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 Sorry. B. What is the first? Yes. The first B. letter is A. B. What is A. the sound of? What is the sound B. of B? B. What is the sound? Bear. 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 ب انا عايزه الساوند مش عايزه الورد. what is the sound of b? ب ب yes a okay after b c c c what is the sound of c? c c c c c c okay what is the next letter? ايه الليتر اللي بعد c? D. D. Yes. What is the sound of D? D. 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 Yes. What is the next letter? After letter D. Letter? E. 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 What is the sound of D? E. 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 ما بيطلعش. بيحط ايده على ودنه ويقول ايه؟ What is the letter after the letter E? Who can tell me? What is the letter after the letter E? G. No, no, no.
Wait, wait one minute. الأول هنقول النيم. What is the name of this letter? G. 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 Girl. Girl. What is the sound? What is the sound? Girl. G. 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 اللي بيقول جا لا نو اسمه جه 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 اوكي what is the letter after letter G H H H اسمه A what is the letter H what is the sound of A What is the sound of teacher? Yes. ممكن أروح أشرب. Okay. Hurry. Okay. Quickly, quickly, quickly. Put a water bottle on the desk, please. Before the second, put your water bottle on the desk. Okay? Yes. Everyone, I want you to your notebook and your pencil case, put it on the desk before the session also. Before the session. Before the session? Miss, I am actually a kitab. Okay, notebook. أنا هجيب تجيبي نوت بوك، يعني إيه نوت بوك؟ هنجيب نوت بوك إنجلش. هنجيب نوت بوك إنجلش. هنجيب نوت بوك إنجلش. وهنخلي البنسل يس، وهنخلي البنسل كيس بتاعتنا جنبنا عشان هنعمل دلوقتي ديكتيشن. هنكتب الحروف؟ يس، هنكتب الليدرز بعد ما ناخد الليدرز والساوند بتاعها هنعمل لكم ديكتيشن عشان أعرف بس أنتوا واصلين لفين. ماشي. يا مس أنا سنة رابعة. Everyone. Yes. Everyone put the notebook بتاعتك والبنسل كيس on the desk، حطها على الديسك جنبك عشان هنحتاجها عشان ما نتعطلش بقى. Every session، قبل السيشن before the session you have to put your notebook and your pencil case. هو ده صف كام؟ حبيبتي ده رابع خامس سادس عادي. No, yes, any grade. Any grade can be اعدادي. اللي هو لسه مش بيعرف يعمل reading، عنده مشكلة في الريدنج، احنا بنساعده هنا فونكس، بيتعلم الساوند بتاعت الليدرز، بيتعلم ازاي يعمل blending في الفونكس، نعمل ازاي دمج للحروف ونبتدي نقرا كويس، اوكي؟ لو أي حد عنده مشكلة في الفونكس وفي الريدنج، السيشن دي هتنفعه. H. What is the sound of H? Who can tell me what is the sound of H? Okay. Yes, yes, yes. Stop, stop, stop. What is the next letter? افتكر اسمي يا مستر، اسمي همسة. What is the sound of I? What is the sound of I? جبت كراسة وقلم. Yes, very good. طيب after جبت بس انا جبت بن. Stop talking back to letters. بعد ما نخلص letters هنعمل لها dictation. Okay, what letter is this? J. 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 The name is sound. What letter is this? J. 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 This is the sound of J. Yes. J. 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 مسموش جا. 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 Okay, stop. What is the next letter? Who can tell me what letter? K. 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 Yes. What is the sound?
بيحب يقلد الساوند بتاع السي، بيقول زيه ك ك ك ك ك ك ك ك. What is the next letter? What is the next letter? What is the next letter? Yes, what is the next letter? P. The snake sound. Is the name. In name the tell. It sound the tell. Yeah. What else? What is the next letter? Yeah. What is the sound? Yes, very good. What is the sound? X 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
اقفل المايك، اقفل المايك للجميع عشان يسمعوا. حاضر. اعملي ميوت اول. ثانية واحدة اعمل ايه؟ نص سنة لما تقفل عليك. ممكن دكتور اكتب بالقلم الجاف. اوكي، as you like. رايت مس ودي يور فون اور يور بنسل. تفضلي يا مس نشوى اعملي ميوت ميوت اول. تمام. حاضر اوكي. كلية في المايك وتسمع المعلمة كويس. تمام كده؟ تمام يا مس. اوكي، let's write letter F. نعم. Write letter F. F. Number one. Number one, yes. Letter F. Okay. Finished. Write letter O, capital and small. Write the letter capital and small. O. O. Yes. After F O. Teacher, لسه ما كتبت. Hooray! كل ده بنكتب letter دي مش word. The only one letter. Hooray! F O. C. Which are number three? F O C. Right letter F O C. Yes. And then F
مس انا لسه في الاف. هوري احنا بنكتب ليدرز يا جماعه مش وورد. اسرع. هوري اف او سي افتر سي اي افتر اي يمس وش سي وات افتر سي وات letter E. After E. After E. M. E. After E M. Miss, what to بتعمله M. Yes. Miss, what to بتعمله dictation. Yes, dictation. After M. After M, yeah, miss. After M? Yes. After M? Z. Okay. Okay, let's write letter Z. Big capital, Z small? Z? Z? Together, capital and small letter. With the chart Z? I don't after Z, miss. مش بعد الام وافتر اوكي هتسمعوني اي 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 يس finish after a after a l l After L. X. X ولا S؟ X. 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 After X. After X يا بس. B. B. نعم. B. B. Yes, B. B, B for buck. B small. B for buck. B for buck or belly. B for capital. B capital ولا B small. B الاثنين اسمهم capital و small. في B فعملها في B B ما بيبقاش في air طالع من الماوس بتاعي. وفي B الثانية اللي هي B B B. بس نكتب أي after B. B for belly. لما أقول لك B for belly يبقى أنا عايزة B اللي هي after A A B. Okay. After B after B. B اللي هي طويلة بس yes يا حبيبتي مبلتين طول البي اللي after A A B مش أنا بقول letters A B أنا عايزة البي اللي هو the second letter تاني letter في ال yes finish yes after B Y after B Y yes stop talking after بعد ما أذانا وخلص هنكمل stop talking everyone stop talking only one minute miss after Y stop talking wait one minute after the Adhan finished يعني خلاص يا بس كده الأذان بيدن عندها يعني نستنى ملي Yes.
يا مس يلا اس او اتش ار واي اي ا سي اي افتر ذا سي اي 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 افتر ذا اي After the EN. MZ. After the I, L, I. Welcome back. After Y. Okay, wait 1 minute. After Y, MS. After Y. Wait. Tell me the letters from the beginning. عايز حد شطور يقول لي letters from the beginning اللي احنا خدناهم في الديكتيشن. Wait 1 minute. Yes, Yusuf. No, can you? I'm talking, Yusuf. Yes, okay. Yusuf, tell me the letters. From the beginning. Okay. F O C E yeah. F E Z A e. L X B Y. Yes, Adamus. Yes, we. Yes, we. Miss Adamus. Yes, قلنا Z. Yes, قلنا Z, صح؟ Yes. Yeah, قلنا Y. Okay, let's write letter G. G. What? Yes. D. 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 After Y, D. Yes, Yes, write letter G. Capital and small. Finish now, finish the dictation or not? Yes. Now I picture أعمله picture بعدين أرسله على الجروب سنة رابعة. No, where is the notebook? After James. After J, I don't know. احنا خلاص finished, احنا وصلنا لحد letter D. D? D. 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 نكتب يمس؟ اكتبها؟ yes. لا لا هي قالت أول حاجة بعد الواي هي قالت دي وأنت سمعتيها جي. دي ده ده واتي عند مين؟ أنت مش سامعاني كويس؟ قولي لي ده أصل اللابتوب الصوت عندك منخفض يا مس. لا في حد تاني سامع صوته كويس ولا لا؟ الصوت عامل إيه؟ كلنا سامعيني كويس والصوت عالي. اوكي الصوت عندي كده. After احنا قلنا اخر حاجه دي after دي letter n لا بس انت قلتي finish the dictation وانا خلصت المساحات يا جماعه خلاص وانتوا عادي turn a new page افتحي بيج جديده وكملي letters احنا هناخد ال 26 letters كلهم هنعمل لهم dictation مش اعمل after n after letter n letter after n p p p p ولا t p ولا t p the accent look to the accent p
بي بعدين يا قلنا ايه بي بس قلنا ايه ايه قلنا ايه انا ما بقولش ايه بقول ايه ايه After H M S. 6 7 8 9 10 11 12 13 14 15 only. قلنا الإي قبل كده؟ After all the E بس. قلنا E. Right letter O. O. Right letter O. I. After all, yeah. Wait one minute. لحظة يا ميس، أنا بكتب الثاني اللي بعديه. After letter I, letter G. إحنا قلنا G ولا G؟ قلنا G يبقى J. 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 يا ميس. جاي ميس قبل أشو أنا مش عارفة أسمع يا ميس. طب wait one minute wait شو بعد الآي after G يا ميس هي الحصص الحصة ابتدت من الساعة كام؟ الساعة كام؟ الساعة 12 حصة عندنا حصة تانية بعد المس حصة ايه؟ بعدين حصة عربي ليه؟ يا تيشر بعد أكتر جيوة أكتر لفظ جيوة عملنا how many letters count كده وقول لي معنا how many letters جاي 15 let's write letter U after J after J U yes U نكتب yes U after letter U Letter K. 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 Yes, after U K. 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 After K, yes. After letter K. Letter E, F, G, I, J, L, N, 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 كتبناها N, N, كتبنا الان يا ناس كتبنا الان كتبنا الان كتبنا الان ام وام كتبناهم ام وام ايه ما كتبناش الفي يا ناس يو ليتس رايت يو كيو كوا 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 افتر كو كيو يا ناس Or
ار افتر ار مس مش بعد الكيو افتر كيو ار ار يا مس ار يس افتر ار في في وي after v Yes, C. كتبنا C, كتبنا C. أنا مش عايزة C, أنا بقول T. T, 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 T. T, T. والأكشن بتاعها إيه؟ T, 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 T. كتبناها. كتبناها. Yes. After T, W. W. كتبناها. W. W لا إيه بس ما كتبناهاش. Yes, right. W. و و After W. سوري يا مس. I think yes. I think we finished 26 letters. كاونت كده عندك how many letters المفروض ان هم 26 letters كده احنا كتبنا كل letters all the letters كاونت كده عندك يا مس هو لسه الزد ما كتبناش دي ما كتبناش دي دي كتبنا زدنا دي كتبناها I know احنا خلصنا كل letters اللي عنده بقى missing letter يكتب letter اللي مش موجود احنا قلنا all the letters اس اس قلنا الاف اس مثل احنا ما قلناش الاس ما قلناش الاس الاس ما قلناش رايت اف قلنا الاف كده احنا خلاص احنا خلصنا all the letters يلا close your notebook to the camera close your notebook to the camera like that to see okay but wait yeah. Miss I have to dictate your dictation yeah Miss أنا الأول وبعدين هوريكي بتاعت أختي okay هياخدها فوتو ويبعتها لي على جروب الواتساب اوكي كل اللي واتساب ايه بقى بالظبط انا ما بعيش غير واتساب رابعه تبعتها مش كمان هي هتبعتها لي ابعته فين يا ميس ابعته على رقم ميس امنيه ميس ابعته فين يا ميس ابعته على اي امسك عليه وانا اقول يا مس ابعته على جروب سنه خمسه في مس صوت على قطع نعم صوت على قطع مس ابعته سنه خمسه ابعته لخليكي المس امنيه او اي حد في الجروب اللي انت فيه والميس امنيه هتبعته لي يعني ابعت على جروب سنه خمسه بتاع اللينكات وبعدين ميس امنيه هتبعته لك لا هنسأل ميس أمنية تشوف ويت هنسأل ميس أمنية على الجروب تعمل لنا جروب خاص بينا ونبعت الديكتيشن بتاعتنا عليه اوكي؟ اوكي دلوقتي بعديها حصة ايه؟ خلصت حصتنا ولا لسه؟ والساوند بتاعها خلصنا ديكتيشن هشوف الديكتيشن انا اخر حاضر
يعني صوتك مش رائع، صوتك كأني ما فيش عندك صوت. يوسف بس يا مس كيف كنا نسكر المايكات؟ حد عايز يسأل أي حاجة؟ لا نو باي نو بعدها تبقى حصة إيه؟ ولا ما فيش حصة بعدها؟ لا ما فيش حصة، في حصة بعد بتاعت عربي ثلاثة. Bye everyone. مهارات. See you. مهارات. Bye.